راجی سوگند ننا راج آ شہید آتا پن آ اور ننا راج انا ہمو پگہ کن کہ اونا تفتے نن و نم اور ننے آن زیات ننا راجی شہید آک خنانو۔ کنے بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا سوگند ءِ کہ ای بلوچ راج کے یکجا و یکمشت کننگ نا خاطرا کوشش کروٹ۔ ای بلوچ ءِ خلق، قبیلہ، بولی، مذہب و ایلو فرق آتیان کشنگ نا جہد کروٹ و بلوچ ءِ بیرہ بلوچ جوڑ کننگ نا جہد اٹی اوار مروٹ۔ کنے بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا سوگند ءِ کہ ریاست نا ہمو ادارہ غاک، یعنی ایف سی، آرمی و شیف انا ادارہ غاک، ہرافک بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا خون اٹی اوار مسنو، ای ہمو ادارہ تیان تینا دوتے کشوٹ و ہر ہمو بلوچ کہ ہرانا سیالی دا ادارہ تون مس، ای اوفتیان چاگڑدی سیالی ءِ ختم کروٹ۔ کنے بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا سوگند ءِ کہ ہر ہمو بلوچ ہرا پاکستان نا دلار جوڑ مس و تینا بلوچ آتے ہلفنگ و کسفنگ ٹی اوار مس، او دلار چاہے کنا جند ئنا دتر آن مس، ای اوڑتون تینا غٹ تعلق آتے ایسر کروٹ۔ کنے بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا سوگند ءِ کہ ای بلوچ ڈیہہ ئنا زی آ پاکستان نا ہر وڑ انگا ظلم و زوراکی و بلوچ نسل کشی نا برخلاف تینا وس آتان توار ہرفوٹ۔ کنے بلوچ راجی شہید آتا سوگند ءِ کہ ای پاکستان نا دوتیان شہید مروکا بلوچ باتی تا دتر نا سودا ءِ کروفٹ و تینا راجی شہید آتے اسل بے شرف کروفٹ۔ و ہر کس دا عمل اٹ اوار مس، اودے پورا شیف خلوٹ۔ راجی شہید آتا بدل راج اکن جوانو آخبت اسے سر مننگ نا منزل ءِ۔ بھاز بھاز منت وار۔ ہر وقت گیشاں چہ گیش مزن بوگا ءَ، انگا ما جلدی گیٹ ءِ دیما مردم اوشتاتگ ءَ۔ و گیٹ ءَ چہ ڈن ہم روڈ ءِ سرا بازیں مردم ما ادا چہ گندگا ایں۔ جی منی شہیداں کہ پہ وتی وطن مات ءَ گام گام سالونک انت۔ ہون ءِ ہنی ئیں ترمپاں ملگزار بولان انت زندگیں بلوچستان۔ نوشکی تا مستونگ مختلفیں جاگہاں کاروان گوما یک جاگہ بوتگ، تو ادا سریاب ءَ شاہوانی اسٹیڈیم ءَ یک جاگہ بوتگ۔ ماشاءاللہ باز کامیابیں جلسہ ای۔ او گوستگیں 72 گھنٹہ توکا اے ہشتمی کامیابیں جلسہ ایں کہ بلوچستان ءِ توکا یک ریکارڈے، شمارا مبارک بی۔ مئے ہمت ءِ چے گپا بجناں کہ مئے سنگت و دوست ادا مصعب نشتہ، سراج نشتہ، و آدگہ مئے سے سنگتاں باقر، جاوید، شبیر، ہما سنگتاں کہ درا مستونگا زخمی بوتگاں، وتی پاداں اتک نہ کناں، بلے کمک ءِ ذریعہ ءَ اتکا اسٹیجا نشتگاں، اشانی ہم ہمتا سلام ایں۔ اشانی سرا تیرگواری بو، اشانی دوست شہید کنگ ہم بوتاں۔ بلے اشیا چہ باوجود اتکا اے نشتگاں، منی خیال ءَ اشانی ہمت ءِ پروشگ سک گران ایں، اشانی ہمتاں سلام۔ واجہ ذاکر جان مئے استاد ءَ نشتہ کہ آ روچی مستونگا وتی ہمراہی گون بوتگاں، بسا دیما روگا بوتا، آ روچی ہم مزاحمت کتا، مرچی ہم مزاحمت کنگا ایں، ادا موجود ایں۔ ذاکر جانی ہمتاں ہم سلام۔ باقی اے پیغام و واضح ما اے دشمن ریاست ءَ ہم دیں و بار بار دیں کہ مارا چہ مرگا مترسیں۔ چہ مرگا اگہ ترستے تئی تیرانی دیم ءَ مردم دوبارہ ادا نہ اوشتاتاں۔ ہنوں پدا ما اے واجہاں گندگا ایں کہ پدا ادا نشتگاں، تیراں چہ رند مردم شہیداں بوتگاں، زہمی بوتگاں، بلے ایشی ءَ چہ باوجود مردم ادا نشتگاں، اے بلائیں ہمتے۔ و اے وڑیں قومے، باہمتیں قومے کہ دیما ما اے گندگا ایں، اے وڑیں قومے اگاں مردم 100 رندا ہم قربان بہ بی، ما حاضر ایں۔ و باید نشتگیں، ما زانیں اے چیزا دیما کہ پر ما کسا خیر نی۔ اسٹیج سرا نوں چو ڈاکٹر صبیحہ گپا کہ بازیں مردم گوشاں ما برزاد کائیں، بلے مئے سئیں شہید کہ ہنوں نصیر بوتا، حمدان بوتا یا اصغر بوتا، آہاں چہ یکے مئے اسٹیج مردم نہ بوتا، بلے مرچی سئینانی نام مئے دلایاں و سئیں نمیراناں۔ یک چیزے یاد کنے، ہنچو ما گپ جا ادا اسٹیج مردم ہر یکے نشتہ آئی وتی سرا کفن بستہ و دشمنا بار بار گوشگا ایں، منا کشے بکش، بلے اوشتاتگیں ما پہ ہمت و طاقت ترا چما چم پیش داریں۔ و اگاں مئے وڑیں انسانی مرگا چہ 10 مردم ہم پاد بیئے تو اصل مزاحمت نیمگا برو، منی خیال ءَ مئے کامیابی ءَ ناکامی نہ ایں۔ ما دگہ ہم لہتیں چیز دی، دو سے روچے فیس بک ءَ لہتیں پوسٹ ما شیئر کنگا دیتاں، آہانی بابت ءَ ما خاص یک دو چیز گوشاں۔ اے ریاست ءَ مارا بازیں وقت ءَ اسلام ءِ نام ءَ ہم استعمال کنت و مارا بار بار جان۔ اے روچی کہ گوادر ءَ فائرنگ و شیلنگ بوتا، مسیت ءِ سرا ہم اشاں ڈائریکٹ فائر کتا و شیلنگ کتا۔ مسیت ءَ نماز ءِ دوران ءَ، نماز وانگا بوتگا مہلوک۔ نماز ءِ دوران ءَ نماز باجماعت بوگا بوتا، اشاں کھڑکیا چہ آنسو گیس سک داتگا مشین و نمازیانا ڈائریکٹ شیلنگ کتا آنسو گیس ءِ دوران ءَ۔ مسیت ءِ اے مولوی صاحباں اسپیکر اسٹارٹ کتا و بار بار فریاد کتا کہ اللہ ءِ ناما توکا نماز تو مئے زوال کو، اللہ ءِ ناما مارا نماز ءَ بل، نمازی نشتگاں و شیلنگ مکاں، بلے اشی بار بار شیلنگ کو۔ اشی ءَ بگو مارا دگہ بارا اسلام ءِ ناما کم از کم اے چیزا بلوچ و سمجھگا ایں و آ ہم وتی ردی توکا مگی کہ بلوچا من نوں اسلام ءِ ناما دگہ دھوکہ دیاں۔ کہ اللہ اکبر گوشاں، گوشاں شہید کناں، اللہ اکبر گوشاں مسیت ءَ شہید کناں، تو بے وقوفی، بلوچ بے وقوفی نہیں۔ باقی دگہ یک چیزے کہ ہمیں دو لہتے روچا چہ ساری مئے یونیورسٹی دیما سنگتاں کہ ہما یک لوگوئی مئے ہستے جینوسائیڈ ءِ سنگتاں جوڑ کتگا، پدا اے شتوشاں پروش۔ ما یک گپے گوشیں کہ پرے لوگو ءِ پروشگا تئی سیاہیں چہرہ چیر نہ بیت۔ آ ظاہر ایں۔ تو جینوسائیڈ کنگا ئے، مئے بی وائی سی ءِ مہلوک جینوسائیڈ ءِ ہلاپا درتکا جلسہ کاں۔ جینوسائیڈ ءِ ہلاپا درتکگیں مردمانی پدا تو کسے اشاں ہم جنے، شہید کنے، ٹپی کنے۔ تئی سیاہیں دیم گار نہ بی و چیر ہم نہ بی، تو ہزار رندا چہ مجسمہ ءَ کروج۔ و باید اشی کہ تو اے مجسمہ ءَ کہ کروجے، بلوچ ہم ہر جاگہ کہ تئی ریاست پاکستان ءِ چے نشانی ہے، آئی ہم بایدے ختم بکاں۔ شال ءِ سرزمین ءِ سرے نشتگیں مردماں یک چیزے ما گوشاں کہ اے سرزمین شمئیگیں، اسلام آباد نہیں، اسلام آباد شمارا مبارک بیا، اسلام آباد والیانی ما اے گلہ ہم نہ کنیں، اودا ہرچی کناں بکناں، بلے شال ءِ سرزمین ءَ تو مئے اگاں یک نشانے پروشے، ما ہم تئی دنتاناں کشیں، تئی دیما پروشیں۔ جوابے بدے۔ کجا کہ ریاست ءِ چشیں نشانی ءَ شما دیت، آئی ءَ بالکل پروشے، دوری کنے۔ ہچ وڑیں اجازت ریاست ءَ ہم نیست، بدماشی ءَ کہ شمئے نشاناں پروشی تو آئی نشان دا سریا بہ بیت، اے گڑا شمئے ناکامی بیت۔ باقی من شمارا یک دگہ چیزے ہم سرپد کناں، نوکیں قانونے ہم اڑ بوتا، نزاناں پاکستان ءِ آئین توکا شامل بیت یا نہ۔ دو روچے نوکیں قانونے اڑ بوتا، مئے بارڈر ءِ مہلوک ءِ کاروبار کنگا ایں۔ نوکیں قانونے جوڑ بوتا کہ ہرچ گاڑی ءَ کہ بارڈر ءَ کاروبار کنگا ایں، آئی ءَ ڈاکٹر ماہرنگ ءِ فوٹو برے، بارڈر ءَ کاروبار کت نہ کن۔ اے نوکیں قانونے۔ ایف سی ءَ و آرمی ءَ زی لیٹرے ہم جاری کتا، مئے پنجگور ءِ گوں بارڈرانی نیمگا۔ و پدا گوشتگ کہ 14 اگست ءَ تک ہرچ گاڑی ءَ کہ بارڈر ءَ بیت ایں، آئی ءَ لازم کہ سیاہیں ملک پاکستان ءِ کسے جھنڈا ءَ ہم شمیرا بجن ہے۔ بلے ایشی مطلب صاف ہمشی کہ بلوچ تئی جھنڈا ءِ چست کنگا انکاری ءَ، تو ناکام ئے کہ پزور ما جھنڈا ءَ دستا دیاں، بلے انشاءاللہ اے قوم تئی جھنڈا ءَ دستا نہ کن۔ ساری پروشی تئی جھنڈا ءَ دستا نہ کن۔ تو ہزار رندا اے بارڈر ءَ بند کن۔ و من ایشی ہم گوشاں تو ہزار رندا تو شے ڈاکٹر پوٹو ملک۔ تو پوٹو ہم گیش بی، زمبادا اولا اگر چار پوٹو لگتا نو شش بی، او تئی جنڈی تو ہر وڑا کوشش کنے۔ اے جنڈی نو تئی زمبادا نہ لگی، تئی جنڈی اگر جاگے لگتا ہم نشان تورا ہچ جاگہ اے ریاست پشت نہ کپی۔ او تئی ناکامی ہے، تئی ناکامی ہے کہ بلوچا تئی جنڈی چست کنگا ہم انکار کتا، تو اسے مطلب لکھ کلدار دیا جنڈی دستا کن چی انگا دستے نہ کنا۔ اے تئی دیرچاہی تئی ناکامی ہے۔ منی خیالا پرتو پہ گوشگا دگہ گپ ہم زیادہ ہی نیست، صرف ہمشی گوشاں، بلوچ جہد زندگ بات، جہد آجوئی زندگ بات۔